کہیں کتابت ہو یاری خواننک چڑھا خوانن کہیں قلم تو دلداری خواننک چڑھا خوانن تین دن تو بے آزانتے وا مرے دا خس مر مرے دا لاچاری خواننک چڑھا خوانن اف پین کامیابی بید داڑ خواننگان بید داڑ تعلیمان. كان عبد الحبيب شارنا نسكافي ناني ماشتر صفنا مالا خوانان تس ماشتر صفنا ناني ماشتر سيدبو تاسا إلو A B C تخواني A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. Correct. تنكن نازية ناني خواني نشوكرا نانك ماشتر سريكب A B C D E F G H I J K L M N O P Q R S T U V W X Y Z. علم زانت تعلیم گلشن تینا بیر فن خان فن چناتینن خن ملوکو خن پاٹن راجٹی یتیمنگا بے وسا چناتے کے زانت کے نتالانن راجٹی امن پاٹن اف پین کامیابی بید داڑ خواننگان بید داڑ تعلیمان. تالا تے تختی تے ٹوپ تے ٹماٹر جم جگ جم جلک جم جتا اے وائی اے آز اے اجن خیخم خیخف خیخپا دال دغر دال دونگی دال دوی ڈیڈاکو ڈیڈو. السلام علیکم. بلوچستان میڈیا نے سنگت ہے یقیناً اسور ولانن اسکاوی کردگاپ اور اسکاوی نا اراکی علاقے امور بسنون ڈسٹرکٹ مستنگا ارا سال مستنن دا اسکول میں نشان سنا اسکاوی نا کی داٹی ارا ایڈ ماسٹر رسو ریٹائر مسوس تو کرے ارا سال اس کن کری دڑ چنا کرے تعلیمن کرے محروم مسر لیکن بلوچستان میڈیا نا رپورٹ ہم پت کرے واپس دا اسکول اسور ملنگا واپس ٹیچرز بسک لیکن بدقسمتی دا دے نام اٹھی کرونا ارا سال مسک ارا سال نہ وجہ کرے دا چنا توا تعلیم ضائع مسک لیکن دا سبنگونوں کی ارا کی ٹیچر دا پوسکن کرے دا بسس اسکاوی نا اسکولا لیکن اوم دا تبادلہ اتن کر پینے پینتی نانے انتے کہ ارا تم ٹیچرک برے رہے مر علاقات ارا تم کی اوتے نوکری ملک تو اوٹی مباس خوش مرے رہے کہ بابا اسی اسکول سیٹ کرے ننے نوکریز ملا تو اس یکنیم کری چنات خوانے پھرے لیکن بدقسمتی دا دے واپس ہم ٹیچرک کرے تینا ٹرانسفر کر پھرے تو اینو واپس دا شار نہ کری دا گڑاس دا درنگاٹ نک بسٹک تو گڑا دا چنات دا خناٹ موجود سرے پینا من چنارے کہ ارات تو اسکول دا خطر بننگا فسک کہ ٹیچر تا واپس دا کرے تبادلہ تمسنی تو نن سرکارن گزارش کینا تیرے تو کم از کم ہم ٹیچر تے پابند کبو کہ دا اسکول تم پد کری نما تبادلہ پین مفک تو دا چنا تا کری زندگی واپس ہمو وڑٹی مسک واپس ہمو بدالی واپس دا چنا کس دا چونکا چنا کو تینا اورات رضان سل رہے اورات تینا رو پھرے اور ارا مارکو کو چونکا او کرے واپس ہمو تینا دغت تے ایٹ تے یا باوات تو زمیندار تے مشغول ہوں تو یہ راتم دا چنا تا اورات ہے ناٹک یقین چاس اسی اس اوغی کک کے دا چنا کہ انگلش ٹی بیچی تے خوانا رہے تو دا تی شو کرے تعلیم نہ تو دا نہ پارے کہ کم از کم ننے کرے تعلیم نے شو کرے ننم کرے دا بلوچستان نہ کرے چنا کن کم از کم ننا حق کے ننے نم تعلیمی دو تو نن وزیر اعلیٰ بلوچستان اور نن کوشش کے نا کہ تعلیمی ارا کرے سربراہ کو او باید کرے دا اسکول نہ واپس نوٹس لیر اور را ٹیچر کا دا تبادلہ مسنو او خواجہ توینانو تو برائے مہربانی واپس دا ٹیچر تعینات کر یا وہ ٹیچر واپس پابند کریں گے کہ واپس دا یقیناً ارا کے دا چنا کو دا سن خننگورے کہ دا دیا باسونا دا چنا کرے اورات اتنا برے رہے پیدل دا خلط تی نہ شفا دو اوت نت کرے چپلی مفک اوت کرے تعلیم نے شو کرے لیکن بدقسمتی دا دے ارا ٹیچر برے دا تنخواہ لے رہے تینا چنا تی تینا مخلوقی
جوان سہولت تیرے لیکن کرے اراتم دا چنا تعلیم کے برے رہے تو داڑے کرے خوان فوکو کا سفتا تو ننگ خواست کے کم از کم دا چنا تزیہ رحم کر اور بلوچستان پینم انو علاقہ کہ اسکول تم رحم کی رکھ تو نمو مستی اگر دا اسکول نا مسئلہ عرفنگ تھو تو انشاءاللہ واللہ برون نمی دا اسکول مسائل سر کرون لک منتوارون داٹی منن آسکاویہ موجودن تو مو مستی کرے نن انا خوش کے کہ دا اسکول واپس بال مرے منتوار بلوچستان میڈیا زندہ باد اکے پو مرین تینا باطلا تا پہچانے خوان فن چنا تینن پو مرے رہنسانے خی سنو دا چاندیتا نیامٹی افیزن تے لنگڑی شپا دیئے نیک دیر لکانے اف پین کامیابی بید داڑ خواننگان علم آگاہی بشخن میرے زندگی بشخن نسل کے نیا گانن اکھ بادوی بشخن قتل کے جہالت سگیا سلاتے کو سیوتٹ مرے یکا یار دوستی بشخن اف پین کامیابی بید داڑ خواننگان بید داڑ خواننگان